شراب گی ما شراب گی لی عزیزاو ما تشدی ازگ او شراب لی عزیزاو سو حدورت ارگورانی خلیل بچه تا تزد خپل جوان یا وزیم کیسا کن خب کلاو با گروی وارا اسی برا زور شادو بشان سر نرا که خان سبق تے نہیں زکا پوئے شوی گورا دا جی گوار سنگ کی سی ہو خزما تعلیم طرف تا بین را گر جی کیسا خوا اور کنا سڑی ات رڈاس نہ مخ کم رے خو خو دا یو پیر تا روان ما بجیاس کی سوزرلینڈ تلم استغفر اللہ دا جی تکل سوزرلینڈ تا تلی ہو غلی شرطا غا ٹیم کنے وی کنا مولی زا کم زائے ہو ما تو یہ خوبل زائے وی دا جی زا خوچرتا دکورا بہرم نیمتے ओ हो मा तोस राया चुआ गटेम तू दवे जचे कला स्विट्जरलैंड तलम दाजी ने स्विट्जरलैंड ने वॉशरूम जोड़ कर दे का सामने तोस मा दी किसी ता प्रेरी कना दाजी की सो गई हो खुद पजे खपा हम जिता बोले जान सर स्विट्जरलैंड त न बोत लमा जचे बियाजम न बिया बरे बोजम उस में दी किसी ता प्रेरा खा खा दाजी की सो गई हो जई और मा बुजियास के रवान मा न ना साबी जियास ड्राइवर बेहोश शो او دا جی دا سوائیو انا لله و انا الیه راجعون زد دا جی او دوا باو کن واسا اندا تبا نشی مڑا نره بیوش شوی ره تاکی می داشی نره گی گنا اگا تون موشن سڑی دا خراب کی مڑا زد دا جی پزڑای ماخ لیو کیسا کوایو پایلنڈ بیوش شو نو بیاس چلو شو پا دیگی رجیاس کلندر آواز کو ویتا سو که یو پویا کچ تا ویجی سلک دیر پویی گی نو تا تا خپا ترما طولو مر ٹیکٹر چلو رده جیاز اور ڈکٹر کے تمرا پرک نہیں خود جیاز کی صرف ریورس گیئر نہیں جیاز میں بخپل کنٹرول کے واغس تو پائیں پر آٹے ٹکڑا کلچ کی لگا مسئلہ وا خود بیاں میں بروان کڑا پولی دا جی جیاز سا آٹومیٹک نہیں سو دا خو پا کیوس را ہوا تو مخ کے خوب آٹومیٹک نو سادہ بعد اسسٹم بو جیاز باری پا کیک سٹارٹ کو ملو لو یا مسئلہ بوا خو خو بس جیاز میں 775 سپیڈ تو رسو جیاز گیر بکسی آواز شو نعما دا سوائے غریب خلکو کینوا غلی کینا مڑا پا دیو جزتا تا کیسا کوم نره کسی نو مخ کی مخ کی دانگی دا جی خپکی گئی مخ پلا کسی کا ویو دا جیاز گیر بکسی آواز شروع کنو بیا سے چلو شو گیر بکسی چی آواز کنو ما ڈاریک ہینڈ بریک راک کنو جیاز انجن نا تا بند شو دا سوائی نو بیا سے چلو شو بیا می هوا والا چترائی کلاو کلا او جیاز می خپل خپل بسو تا او رو روز مکی طرف ترات لما دی تا سو خپل کیسا گوی خوزوام دا چت لک کم زور دنوام کلک گا گنتگی گزارا غو کلا نو خب دنو بس کتا راروانی بلک سبرو کا دا جی کتا خور آروانی خود پنجو پسی چیز دا جیاز تڑ گئی دا غیر بس چل کی گی مولا تا بیا دا کسی نمخ کی دانگی کنا لک غیر کی نا خو خدا جی خپا کی گئی من بیا سے چلی شو تو دی کیو سیلائی تیزا شو آغا تر نبل جیا زمرا روان دی دیر گرد وڑ ہولی سی تو پانی سیلائی وا دیر خوایی گرد وڑ سیلائی وا بس هم ام زن سر کلا سو کیو نیسا او رو رو پخکا تر روان شو تو باز دا نما نیخو دا جی نو دا نما نلو خبری دی نو تا می پلاری گی نی بل کس خود دل جیاز کلچ یاد کی جی پلی وانو سپوی دل چی چمو کنا زیر تو پویا کسا ناوری کنا تا تا بزولی درو وام بس که کنه دا جی نور پا کسی پاتی دی دو جیازونه خلید پنج و سر تڑلی دی نزویه یو خپو پسی ری بل لاسو کری تاکی می داشه با دی شیطان خبر از رگی رشی تی سنگ را کشم زمکی سر می خپیولا گیری کنه دی که تیوی والا را لو پورا درز گو بلو پا دیگی وزری ازم کورتا را وقتما او غط روٹای بندو بس را لکڑو منو خر نمونه و بکی هر شیو بکی پا خیرا که چرا لسنگ نشانی امتیاز آگو کنه بس دی کستا مور را پاسو او نو پی را پاسو ایده کار نا وقتا کی گی نا نو دا تا خوب لیدو تا دازه بار بار وام چی کسی تا وقت کی را کسا پورا واو را تا کسا پورا و ری حسیز ویا دارا تا وای جتا دی کسی نسی ازدکلم دا جی ما دیده ازدکللو چی کچه کوتو کلی گر گزارا پکاری او بل دادا جی داس ویل خونه پکار او ولی چه پلار میریو گینو دادا چه کمی گیسای که نو دیتا خلق روزمار ولی